raja bin xaywa ninka la yidhaahdo ayaan qisadiisa halkan ka gelaynaa. Ina fii kindata qabiilka ree kinda la yidhaahda la thalaathata rijaalin, saddex nin baa ku jirto. Yunzilu llahu bihim lkaysa, ilaahay roobka uu kusoo dejiyo. Sababtoodaaba ilaahay roobka dadka ku siiyaayo oo ilaahay ku waraabiya. Wa yansuru bihim, ilaahay ugu gargaaraa cala lacdaay, axaduhum saddexdaa mid ka mida rajaa ibnu xaywata wa maslamata bin cabdimalik baa sidaa yidhi, kaana fii qarni taabiciina, taabiciinta qarnigooda waxaa ahaadee thalaathatu rijaalin, saddex nin. Maa carafa ahlu zamaanihim, zamankooda dadkii joogay aysa garan lahum ayaga masiilan wax lamida wa walaa ra'aw lahum, aysa u arag dadkii oo dariiban wax lagu miisaaliyo oo yacni tilmaan u noqdo. ka'annahum, waaba iyagoo iltaqow kulmay, calaa miicaadin ballan, oo fatawaasow isu dardaarmay, bilxaqi iyo wasabri baad moodaa. waxaad moodaa saddexdaa nin intay kulmeen xaqa iyo sabarka isu dardaarmeen, oo watacaahaduu ay ka ballameen cala alkhayri iyo walbiri, khayrka iyo biriga ay ka ballameen, oo wawaqafuu yacni wawaqafuu ay isku yacni xayaatahum, noloshooda ay ku joojiyeen oo cala tuqaa iyo walcilmi waa wawaqafuu xayaatahum, noloshoodii way joojiyeen cala tuqaa iyo walcilmi. wa jacaluu anfusahum, naftoodii waxay ka yeeleen fii khidmati illaahi wa rasuulihi sala allahu calayhi wasalam, iyo wa caamati lmuuminiina, inay u khidmeeyaan iyo khaasatihim waay hum saddexdaa nin, muxamed ibnu siriin bilciraaq, walqaasim binu muxamed bin abi bakr bilxijaaz, iyo warajaa binu xaywata bishaam, saddexdaa nin waay oo mid walba meel joogay. fatacaalow kaalaya buu yihi yahay naqdi haadihi laxadaat, laxadaadkan yarka ama saacaddan yarka aanu ku goyne, almubaarakaati ee la barakeeyey, fii rixaabi saalisi haa'ulaa'i lakhyaar, raggaas akhyaarta ah midkoodii saddexaad, al abraari ee baariyaasha, rajaa ibnu xaywata wa ninka saddexaad waa raja ibnu xaywate taariikh yacni iyo sheekadiisii, bal saacadahan yar aan ku dhex jirna laxadaadkan aan ku goyna buy. wa kaana wilaadatu, waxay ahaatay fii awaakhiri khilaafati cusmaan bin cafaan ow yacni naxwin min dalika, wuxuu dhow yahay. wa kaana wuxuu ahaa yantami, mid u nisba sheegtay ilaa qabiilati kinda alcarabiyati waay. wa calaa haadaa, farajaau ninka rajo la yidhaahdo filistiiniyu weeye, falistiiniyu lwadani waay, wadan ahaan yacni falastiin buu katina waa ahlushaam buu ahaayo nin falastiini u ahaa, carabiyu lurumati weeye, urumati asalkiisuna ninuu carab yahay weeye, kindiyul cashiirati qabiilkiisuna yacni waa ree kindi waay. waqad nashaa alfataa, wiilkii uu barbaaray alkindiyu, fii daacati illaahi buu ku barbaaray, mindu xadaasati sinnihi, laga soo bilaabo da-diisu marka yare. fa axabahu llaahu, ilaahay baa jeclaysiiyey, waxababahu ilaa yacni khalqihi ilaa khalqihi, makhluuqiisoo dhanna way jeclaadeen wa wa aqbala, wuu qaabilay calaa dalabi lcilmi waay, min nucuumati adfaarihi yacni yaraantiisii laga soo bilaabo. fawajada alcilmu, cilmigii wuxuu helay fu-aadahu, qalbigiisii, qadban inuu yahay dariyan, meel yacni cusub oo yacni cugan way, meel cugan, qalbi cugan oo nadiif ah ayuu yacni cilmigii ka helay, khaaliyan oo khaali ah. fatamakana, minhu wuu makansaday, wastaqara minhu, wuuna ku sugnaaday. waxaa yeelay cilmigu waxaa la yidhahda xikmaddu markay soo baxday kelimada gasho, qalbiga gasho, hadday qalbiga yacni meel bannaan oo yacni cilmiga usuubata ka hesho way degaysaa, ama hadduuna usuubanin oo balaayo kale ay ka buuxdo, tarjicu ilaa xaysu jaa'ad, meesha ka imaato bay xikmadii ku noqon. marka meesha la doonaya waa qalbiga way, qalbigu inuu ehel u noqdo xikmadda iyo khayrka la sheegayo inuu geli karo waay, maana qalbiga wanaajisa waay, qalbi cugan baa la doonaya. weel cugan baa caanaha lagu shubtaa soo maha, yacni weel yacni aan dhaqnayn oo caanihi xalay ku baryeen hadaad kuwii kale ku shubto soo baqi maayaan markiiba, ya weel cugan baa la rabaa oo nadiifa inaad wax ku shubato. cilmiguna sidaa way, xikmaddu weel cugan bay u baahan tahay, qalbigu waa inuu cugan yahay. muxuu ka cugan yahay sifaatka xunxunka oo dhan, ay wax xilloo dhan waa inaad qalbiga ka saafi garayso ay, markaa unbay xikmaddu degi kartaa. wa jacala hama, wuxuu ka yeelay alakbara, atadaluuca, inuu ka dhargo, ka feerituuro, un min kitaabillahi, ilaahay kitaabkiisa, watazawuda, inuu ka sahay qaato, min xadiidi rasuuli illahi sala allahu calayhi wasalam. fastallaa'a fikruhu, fikirkiisibaa ifay binuuri lqur'aan, wastanaarad basiiratuhu, basiiradiisibaa iftay bihadii nubuwa, wamtalaa sadruhu, baa buuxsaday, bilmawcidati iyo walxikmati, mawcido iyo xikmuu ka buuxsaday qalbigiisi. waman yuuta alxikmata, xikmad ninkii la siiyo, faqad uutiya khayran katiiran baa la siiyey.
وقد أتيح له وحلو صورت قليه أن يأخذ إنه قاتوا عن طائفة كبيرة يعني جميع وين أو من حلة يعني من جلة صحابة أصحاب الرجل ووين إنه حققاته من أمثال أبي سعيد الخدري يو أبي الدرداء وأبي أمامة وعبادة بن صامت ومعاوية بن أبي سفيان وعبد الله بن عمر بن عاص والنواس بن سمعان يو غيرهم فكانوا وحيوا هذين له أسقى مصابيح هداية هنون كفينسيس يو مشاعل عرفان أقونت شمع يدبي وهذين شمعي أقونت شمع يدبي إفاية هداية فينوس تدبي أنك دين أصحاب تاسو كده دي والراعي وقد وضع الفتاة نينك دلن يردها ودجي المحدود إلا دافية لنفسه نفتي سوحي ودجي تستورا نظام بودجي ظل هو هذا يلتزم به ولازم أيه وهو يردده وكنا نقول يا ممتد به الحياة انتو نولشي سقارته حيث كان وحوا يقول مدير هذا ما أحسن للإسلام إسلام كمحاك وناسا يزينه الإيمان إيمان كهذه اللغة قرحية إسلام كهذه إيمان كاللغة قرحية محاك وناس ما يعني وما أحسن التقى وما أحسن الإيمان إيمان محاك وناسا يزينه التقوى يزينه التقى تقوى إلهي هذه اللغة قرحية أي قرحي سوا وما أحسن تقع تقود ما كقرح بدنا كوناس يزينه العلم علم هدي يعني وقفه كدر صدوة تقود هذا العلم كدر صدوة تقود أسمح كقرح بدنا وما أحسن العلم علم ما كوناس يزينه العمل عمل هدو قرح علم ذا علم هدو نكو أقوان ليه وأقوان تاسو حي قيمة يالنا يسامركو نكو عمل فلو كو عمل فلع علم يتكو عمل فلو آية وما أحسن العمل عمل محاكوة ناسا يزينه الرفق يعني ترتيبته هي كاسية هذا عمل كان وحال روا إنا سي كاسية وعمل فشال الدنيا أكو. وقد وزر وقد وزر يعني رجاء بن حيوة رجاء بن حيوة وهو وزير النقضي لطائفة ومن خلفاء بني أمية لمنك رجاء بن أمية الذي جرى إنكارنا أدكا خلفاء ذيبه يعني يا آدو جعلايو يعني كدقين جرى وزير صدقين أي ابتداء من عبد الملك بن مروان لقصه بالله وانتهاء بعمر بن عبد العزيز واي. لكن سلة وحرير كيسي بسليمان بن عبد الملك وبعمر بن عبد العزيز يا فاقت سلاته حرير كيسي كلي كسب يعني ككر نغطي بمن سبقها أو من الخلفاء بمن سبقهما أو من الخلفاء ريبني أميه كنسيون لحرير سنين أما أقول دوين بلوانين أقول دوالوانين وعد على سنبهين عمر بن عبد العزيز ما نككو بذا نككو حيقنا سليمان بها سليمان بن عبد الملك وانك عمر بن عبد العزيز كده يعني خلافة يعني كرب الله ميوان وقد أدناه ودويه من قلوب خلفاء بني أمية وقد أدناه حاسور دويه من قلوب خلفاء بني أمية فجاحة رجاحة في رأيه نك رجاء بن حيوان اللي يراد من عقل يسوي يعني زائد يهيبها هي وصدق في لهجة لهجة هذا الكيس الرنمد يسوى وراه ديس الرنمد هي وإخلاص إخلاص في دين يعني في نيته نية ديس وحقول لي هنا إخلاص إلهي ترتيب لي هي وحكمة حكمة وفي معالجته الأمور شيء كستوه إمادنا سي حكمته أقابل ياه ثم توجه ذلك كله يعني وحاصر هذا وحي كسي جعلالين وإن كان يعني تاج يعني بلده أسي قليه بزهده زهده قيسي بما في أيديهم وحي قعمتك وحيان ملاحظات وحي قعمتك وحيان ومن عبد الدنيا بكتك إياه ومما شيء هذا كان هذا يتزاحم عليه المتزاحمون يسكو عجليه أصبح بقرد إيساء الجعليين وأرنك السائكات ملاحظة إيهيان والدنيا وضدك وضنب والرهادين إيهان والبابك وذل يسكو عجليه أصبح مدون إيهوه لأن الجعلية هذا أرتواننا وحبه ورسنين إيهوه ها وركا صحابي بركو النبي عليه الصلاة والسلام هو ورسلي ورسولك إلهي عمل إتصي إذا عملته أحبني الله وأحبني الناس رسولك إلهي حديث يكتا عمل يعني هدي أنصمي إلهينا ويجعلاني يتدخل يجعلاني محو النبي كير عليه الصلاة والسلام إذا في الدنيا الدنيا كل زاهد يحبك الله هذا رضينا إلهي كارا لنقضوك وجعل الدنيا الزاهد كل نقضي سكتك يسرع الراعين وازهد فيما في أيدي الناس تتك وحي قعمتك وحي أن أدها سؤالا يحبك الناس وتتك ويكو جعلان يعني على هداد بري أداد بري وتنتوالو نعي سوالي ذا كما هم هذا بوش بدن إيا بري بدن بوالي سنعا قفك هذي جريد يسوب بطا تتك إيه الكيسة حتى وكا عجيزة يا مكتب هذا مرض كيسوب بطا ونسرت ساري
baryada badan iyo tuumada badanna waa laisku nacaaway warkiibaa soo socdan baa le markaas waakad wax ii dhiiba unbuu dhihiday wax kale mada mada soo ma waa laga cararay markaa soo socda waa laga dhaqaaqayaa marka baryadan farada badan khayr ma leh aaya waqad kaana wuxuu ahaaday itisaaluhu xiriirkiisa bikhulafaa'i bani umaya min cadiimi raxmat illaahi ilaahay naxariistiisa yacni weyninkeeda bihim bani umaya u naxariistay nimankan madaxdaaba ilaahay u naxariistay markii rajaa binu xaywa lala xidhiidiyey waay maxaa yeele waaba ninkan raxmad loo soo diray buu ahaa waa ninkii toosinayay buu ahay iyo wa jaziili ikraamihi ilaahay karaameynta uu karaameeyey lahum ayaga falaqad dacaahum wuxuu ugu yeeray ila alkhayri khayrka ugu yeeray wadallahum calaa duruqihi duruqulkhayri khayrka wadooyinkiisuu tusinaya wa sanaahum can ishari shartuu ka celinaya wayani wa awsada duunahum yani abwaabahu wuxuu yani ka albaab wuxuu ka xirayaa duunahum sakadooda abwaabahu abwaaba shari sharta albaabaheeduu ka xiraya khayrka unbuu ugu yeeraya maxaa yeele nin wanaagsan haddaad qariin ka dhigato khayr unbuu kugu yeeri waay xumaantana wuu kaa leexinaya wa araahum lxaqa xaqii buu tusinaya wazayana lahum itibaacahu xaqa say ku raaci lahaayeen buu u cadaynaya u qurxinaya wa basarahum wuxuu tusinayaa bilbaadili shayga baadilka yani wa karaha ilayhim itibaacahu inay yani baadilkaas inay raacaan yani wuu nacsiinaya wy wuu nacsiinaya fanasaxa yani lilaahi ilaahay buu u naseexeeyey warasuulihi sal allahu aleyh wasalam waliaimati lmuslimiina wacaamati walaqad waqacad waxaa dhacday lirajaa qisatun qiso anaarad yani ifisay lahu yani dariiqahu dariiqiisii fii mukhaaladati lkhulafaa nin ma dee yani adduunyada iskaga tegay buu ahaaye nimankan madaxdaa muxuu uu tegi jiray qis uu la kulmay markaasuu yani qisadaasuu ugu camal falay maxaa yeelay madaxda haddii aad yani adduunyadooda aada ugu dhowaanayni inaad xaqa ku toosiso aada ugu dhowaanayso maxaa ka fiican de diintii baa toosinaysaa aaya wa xadadad yani lahu muhimata uu muddadiisii u xadiday wey aaya macahu macooda rawaaha binafsii buu wariyey faqaala wuxuu yidhi innii anigu lawaaqifun waan taagnaa maca suleymaan bin cabdimalik fii jumuucin oo min annaas jamaaco badan oo dadkii ayaan ka mid ahaa oo yacni boqorkaan la joognay id raaytu waxaan arkay rajula nin yatajihu naxwana xagga annaga usoo socdo wasada dixaami dadkii meesha dhoobnaa ee farada badnaa dhexdoodu dadkii uu soo dhex jeexayaa markaasuu xagga annaga usoo socdo aniga iyo yacni suleymaan oo boqorkii ah bin cabdimalik ayuu xagga annaga usoo socda wa kaana wuxuu ahaaday ninku xasana suurati waa nin suurad qurux badan jaliila alhay-ati hay-adiisuna aada yacni looga haybaysto way labis wanaagsan famaa daala kama zuulin yashuqu sufuufa sufuufta inuu soo dhex marayo wa ana anigu maa ashuku aana shakisnayn annahu asagu yaruumu alkhaliifata waxaan islahay ninka khaliifku u socdaayabo madaxdu ninka madaxweyne u socdaa xataa xaadaanii anigu isoo garab istaagay wa waqafa ilaa jaanii wuu isoo qaabilay oo waqafa ilaa jaanibi dhinacay u istaagay suma xayaani wuu isalaamay wa qaala wuxuu yaa rajaa inuu isii yaqaanay baad mooda anuguma garanayo le yaa rajaa rajow innaka adigu qad ibtuliita waxaa lagugu intixaamay bihaada rajuli ninkaanaa lagugu intixaamay wa ashaara ila alkhaliifati khaliifkiu gacanta ku taagay ninkaanaa lagugu intixaamay yani waa adigu u dhowdahay wey madaxdan dadka u tago yani wa imtixaamayin mogta khatar weeye madaxa mogta yani waa lagu fidnoobaayo mar haddaanu madaxweyne ag joogto yani saad ku badbaado waa adag tahay de ilahay ku naxariisto mooyaane wa ina fi lqurbi dhowaasho minhu asaga loo dhowaadana alkhayr alkasiira khayr fara badan aw ishar alkasiira labadan baa mid laga helaa nin madaxa haddaad u dhowaato khayr fara badan ama shar badan baa laga helaa fajcal yeel qurbaka dhowaantaada minhu aada u dhowaanayso khayran laka mid kuu khayr badan walahu asagana u khayr u ah walinaasi dadkana khayr u ah mar kastood u tagto wax adiga kuu khayra asagana khayr u ah dadkana khayr u ah un usheeg wax kalaa ka shaqayni dhowaantaada saasuna ha noqoto wa waclam ogow yaa rajaau rajow annahu shaaniya man kaanad lahu ninkay usugnaatay manzilatun min asuldaan ninkii ninkii madaxweynaha agtiisa magac ku leh oo farafaca kor yeelay ilayhi xaggiisa xaajata imri'in ruux dantiisa laciifin tabar daran laa yastadiicu rafcaha aan kari karin adugu yani ninka madaxda wuu ku qiimeynaya agtiisa magac baad ku leeday nin miskiina oo asagu dantiisaba aan madaxweynaha u sheegan karin dantiisibaa soo qaaday markaasaad u sheegtay laqiya allaha ilaahay buu la kulmayaa jalla wacadda yowma alqiyaamati waqad sawatad yani sawata qadamayhi lilxisaab ilaahay lugihiisaa xisaabta ku sugayaa qiyaamaha waa qiyaamaha ninkaas xisaabta yani yaa ilaahay u fududaynaya ninkii nin yani miskiina xaajadiisa gaarsiiyo ninkaa boqorka dantiisa ugu guday waa yaa rajaa aaya wadkur xus buu yidhi yaa rajaa rajow anna man kaana bixaajati akhiihi lmuslim
walaalkiisa muslimkaa ninkii dantiisa gudo kaana lahu fii xaajati, ilaahay baa dantiisa guday. waclam ogow yaa rajaa ana man axaba alacmaala ana min axabi alacmaali, de acmaasha midda loogu jecelay ilallaahi jala wacadde idkhaalu lfaraxi, farax oo la geliyo weeye calaa qalbi imri'in muslimin, ruux muslim oo qalbigiisa farax la geliyo wax ilaahay uu ka jecelyahay ma jiro, ruux inaad ka farxiso muslima wa ay. wa fiimaa waqti kuntu anigu ataamalu aan fiirinayo kalaamahu wa atarakabu aan dhegaysanayo aan yacni aama sii sugayo an yasiidanii inuu ii ziyaadiyo minhu, naada alkhaliifatu khaliifkii baa dhawaaqay qaa'ilan ayna rajaa bnu xaywa warajaa aawa bnu xaywa, fancadaftu waan laabmay buu yihi naxwow dhinaciisaan u dhaqaaqo waqoltu waxaan idhi haa ana yaa amiira almu'miniin waa ikamaan idhi wey. fasaalanii wuu iweydiiyey can shayin famaa kiddu masligin afruqu inaan ka faaruqo min jawaabihi jawaabtiisi xataa iltafatu ilaa saaxibi saaxiibkii baan soo fiiriyey falam ajidhu maba jooga meesha ma taago fataaya fanafaltu waan raadiyey almakaana makaankii canhu xaggiisa nafdan falam aqac lahu calaa aharin bayna annaas raadkiisina xataa lama hayo bar iyo waa ka lama hayo meel alla meel u dhigay cad yasaan sheeg adugu nin loo soo diray una xag ilaahay looga soo diray buu ahaaye ninkan xaq u sheegaya maadaama uu ninkii boqorkaa la socdo soomaha boqorkuna ku kalsoon yahay waa ka. walaqad kaana lirajaa waxaa u sugnaa binu xaywata maca khulafaai bani umaya mawaaqifun mawaaqif mawaaqifu sidqin waay maa zaala uusan ka zuurin yukib aayahay yukinuha taariikhu taariikhdu yacni inay warinayso fii adhaa safaxaatihi waay taariikhii baa warinayo muxuu ku yani ku qarinayaa fii adhaa safaxaatihi safxooyinkiisa yacni midda ugu nuurka badan waay wayarwiiha uu warinayaa alkhalafu dadkii dambeeyena cani salaf bay ka warinayaan min daalika waxaa ka mid ah annahu asagu kaana waxaa dhahay daata yowmin fii majlisi cabdilmalik bin marwaan fa wusifa lil yacni khaliifati khaliifka waxaa loo sheegay oo yacni waa cabdilmalik waaye khajulun nin yacni bisuu'i dawiyatin calaa bani umaya waxaa jiraa la yidhi cabdilmaligo nin ree bani umaya adinka yacni ree bani umaya ah qalbiga un wax xun idinkugu hayo wa qiila waxaa loo yidhi innahu asagu yushaayicu ibnu zubayr ibnu zubayr cabdullaahi ibnu zubayr buu la jiraa adinkuu idin necab yahay uu inka soo horjeedaa cabdullahi ibnu zubayrna wuu la jiraa yani wayantasiru lahu cabdullahi ibnu zubayr buu u gargaaraya garab istaagaya wadakara alwaashi ninka waashiga ah waa midka dadka isku dirdiraalaya warxumaqaadka ah warxumatashiilka waay alwaashi waxaa la yidhahdaa ninka warka soo raro oo warxumatashiilka ah waay yacni wuu sheegay oo lahu asaga min afcaalihi iyo wa aqwaalihi maa buu sheegay asaara yacni kiciyeyo xafiidatahu caradiisi waay waxbuu ninka ogaja waa nin saasoo adinka idin neceb oo marka saxba idinka sheegaa ree bani umayaa saasuu yidhaahdaayo markaasuu ninka amiirka cadho aada buu cadhooday fa qaala wuxuu yihi wallaahi la in amkanani illaahu ilaahay hadduu imakaniyey minhu kaas oo gacanta ii geliyo la afcalanna wala afcalanna walle waxaan ku sameeya waa la arki doonaa ay kaas haddaama qabto wala adacanna waan dejinayaa asayfa sayf baan fii cunuqihi alkaa umaan ka saaraya seefta kurkaan ka jaraya walam yamdi ma tegin dawiilu waqtin waqti dheerba kama soo wareegin xataa amkanahu allahu min arrajuli ninkii gacanta usoo galay cabdimalik binu marwaan buu gacanta usoo galay wasiiqa waa la soo waday ilayhi xaggiisa sawqan falamaa waqacad caynaahu calayhi markay ku dhaceen cabdimalik ninkii waakan markii la yidhi kaada wuxuu ku sugtay yatamayazu min alqaydi inuu caro darteed la googoo wahama wuxuu hamiyey bian tunafida waciidahu bihi inuu waciidkiisii u yabohay wale la afcalanna wala afcalanna uu yidhi soomaa yacni goodigii u goodiyey inuu ku fuliyo ayuu ku dhawaaday fa qaama ilayhi rajaa binu xaywa raja binu xaywa usoo istaagay wa qaala wuxuu yihi yaa amiira almu'miniin ina allaha ilaahay jalla wacadde qad sanaca laka wuxuu kuu yeelay oo kuu sameeyey maa tuxibu waxaad jeclayd oo min alqudrati ninkaa inaad gacanta ku dhigtaa kaas haddaan qabto soomaada lahayn inaad qabato wixii ahayd oo aada jeclayd oo inaad ninkaa gacanta ku dhigta ahayd ilaahay wuu kuu yeelo ninka waad haysaa fasnac lillaahi adiguna ilaahay u samee maa yuxibu wuxuu jecel yahay oo min alcafwi in layska cafiyaw adiga waxaad jeclayd oo in ninka gacanta kuusoo geliya ilahay waa kuu yeele ilaahay wuxuu jecel yahay u yeel oo waa maxay min alcafwi inaad ninka iska cafiso waa inaad iska cafiso fasakanad waxaa xasishayo nafsu lkhaliifati khaliifka naftiisii wasakana canhu qadabuhu caradiina waa ka xasish wa cafaa can irajuli ninkii uu iska cafiyey wandalaqa saraaxow sii daaya buu yidhi wa axsana ilayhi weliba ixsaan buu u sameeyey wuxuu yihi waxa la siiyo waxa la siiya ayuu yidhi
وفي سنة 91 يحج الوليد بن عبد الملك حجي وبصحبتنا الرجاء بن حيوة السعدي هم يعني خلفاء بن أمية رئيس ببدله يعني سنوين دارنا أن كلا دنبيننا يعني رجع صورن بهذا الجل وره بن أمية ورنبلا كاذي فلما بلغ أمرك جارين المدينة زار وحوز زيارة مسجدها يعني كي مدحها يعني بقر كان فيها عبد الملك يعني حاله وليد بن عبد الملك يرافقهما يعني وحال الرفيق يا مركز عمر بن عبد العزيز وين عمر بن عبد العزيز مركز مدينة والكها ودوميكها يا يعني لصعد يعني ووليد بن عبد الملك وبقر كيا يا رجال بن حيوان انك شيخ هاي عالم كاي لصعدية يا عمر بن عبد العزيز صدح ضاوي صدح ضاوي وقدر يعني رقيب الخليفة خليفك وحوج على من أن ينظر إلى الحرم حرم كأنه في رئة نبوية يعني وليد بن عبد الملك نظرة نظرة أناة والروية كاتسية يفكر إنه كفيريو إذ كان وحوها لقد عقد مدقو أنصر العزم قوان على توسعة مسالك إنه وينية حتى يكون 200 درع ربب قل أردن إنه مسالك قارسيو أيو ربا أواد واسعي دونية مركا وسو حجية حد ومقال لي يمد مركا وحور ربا إنه مسالك نعيا دنك لو ريقو وفيريو مسالك وفيريو فأخرج الناس ذاتي بقى لقبحي من المسجد مساتي لقبحي ليتمكن إلي أسر تكشع الخليفة من تأمل في الفيل انتس ومساتي يقول لك بوحي وذاتك في هذا اللمة في الفيل انكرا ذاتك وردن بقى لعكبها مساتي لقبحي لنك خليفة أوا في الفيل انكرا مساتي لنك عكسك لو ريقية مركا هاسيد مساتي يعني لو وينين لها أيو فيل انكرا يا مركا ولم يبقى فيه مساتي كمهر غير سعيد بن مصيب ذاتك كالوردن وعلى قصاري سعيد بن مصيب كليا كوهر باش إذ لم يجروا مين ديرنين يعني الحرس كوي وارديها وعيدا على إخراجي قد قالوا من بحال الوالة ساري سعيد بن المصيب لكن كعب سدان وبحبي اللي هو أيوه للي يقانيب وهذه عبادة بن سعيد بن المصيب آي والزمن كل أرنجل الزمن حرة والله قال عري مدينة واحد كنت كذا لو هاي مسايد قلت كذا لو هاي سعيد بن المصيب كل جيبا كجري بالي سيدتو كنجري انت صورم سعيد كل جيبا كنت كنجري الزمن في النكد على المدينة وان هاي مركا سعيد من مصيب والودي رم وايوان كصبح مساجد كوالديه وان حال سعيد من مصيب وحال جوري أفرت صنو أذن موسى أذان إلا وأنا في المسجد وأذان كوريجو أفرت صنو نين مؤذن مساجد كمون أذان إلا أنا فديهم بو أذان كرعيا حاضر لين سمرك نقص وحكى له الجوري إنه يري أفرت صنو ويسد عشاء أيام مدة صلاة الصبح كنت كذي يقول ويسد أن عشاء كنت كذي يا صلاة الصبح كنت كذي ده كم هذا ملايين سامر كذا يا رجع عبادة هذا مركب نين كذا مساجد كده حفظ يا روضة دي حفظ يا صوب حد يكرني قال نين كي وارد هاي عيدا كواك عبد صديق والكذا فأرسل إليه عمر بن عبد العزيز بمركب أدرى عمر بن عبد العزيز بقف أدرى وكان يومين وهو واليا على المدينة الرسول بقدر يقول مركي نمنك واردي أكعب صلى الله عليه وسلم وين عمر بن عبد العزيز ومقال المدينة قدومية كاها يا قف قدري مركي أصوصين حريصة وحولي لو خرجت من المسجد كما خرجنا بحان جعلان الله ينسي تسكو مسايدك وقب حيدنا وقصوا بحضر لنك خليفك مسلمين تام مسايدك ورقي هل قفن إنو كهر الله مره كصوبح مسايدك آي فقال سعيد بن مصي وحولي لا أقادر المسجد مسايدك كتلي مايو إلا في الوقت الذي يعني اعتدت أن كعاد يسأل وقادره فيه كل يوم ساعدي أن كبح جري وما أن كبح يا هذا كم بحيل مسجد كصوب يهب البائمان أيه أنا مسجد كأقوم بحيل يسدي أنا كنظام كأول بقيت إحنا ما كان كعبادة ساعدي وأنا يرب الحجري وما أن بحيا وعكلا مجرى ساسو شاكم أي عمر بن عبد العزيز وإنك الله الله يسون إنك الويد عجيب كاو أي فقيل له حلو يري لو قمت مركي وصل يعني ودينا إنه بحه يا هذا السؤال وحاله لو قمت فسلمت على أمير المؤمنين ما كعدي ذو مركي يعني خليفة المسلمين تايمي ذو وليد يعني وليد بن عبد الملك ما سلمت فقال وحيري إنما جئت لهذا إلى هنا إنما جئت وأنا من إلى هنا هلك ومساجدك لأقوم إنا أقع لرب العالمين ما سوى حانو إماضي إن الإلهي هو استاجر أقعرو إمده أحد كله بلادنا ويستاجر مساجد ومسو قلوه فلما عرف مركو وقال عمر بن عبد العزيز ما دار بين رسوله وسعيد بن مصيب وحو الرسول كيسي وجوابه يعني وهذا كونه نبحي لنا جعله وحو قدقله
عمر بن عبد العزيز يعدل إنه لحينه بالخليفة خليفك عن المكان الذي فيه سعيد ماشي وسعيد فدي سعيد بن مصيف فدي على قال لحيه مركا ينتهي قرب كعين لبضوذي وابن عيسى وكحك سديب حق الله وضع هاي أركب ميلي جور أركب آية وأخذ وحبذ قال الرجاء بن حيوتنا يشاغله بالكلام رجاء بن حيوتنا يعني بن حيوتنا هذا البكو مشغولنا يا عمر بن عبد العزيز ندنع حق سعيد بكمرة مركا صار مشغولنا يا رنا عاكل ومثلك الله وضعه يون أركب ميلي دوان يون أركب آية ولما كان وحي هذين عمر بن عبد العزيز رجاء بن حيوة يعلمان كوؤك من شدة عنفوان الخليفة خليفك يعني عرضي صدرنان تذوق إن كان وانين أمر كديد هدي اللي يراده وابا انت أصول لقيا وينو يعني أمره يدبها اللوق يزور فقال لهم الوليد بوحويري من ذلك شيخه ده من إن كان مزاهد يعطيك أن تحفظ ديها لقى قرين كرا إنه كقريا ويبا دمعينه ده وسكى صعداء مزاهد توصاب في الفير يا موت بركي إيش يسمى كده على يزوغن مزاهد كتحفظ ديها مركز ولي من ذلك شيخ وذي قالوا معوها أليس هو سعيد بن مسيماها سعيد بن مسيماها فقال أوحي ذلك بلاء يا أمير المؤمنين أثقوه وطفقاء أوحي قذقلا يصفاري إلي صفيني من دينه وعلمه وفضله وتقاه تقوديس أشيء الكثير وأنك سعيد بن مسيماها علمك بضنائي تقود بضنائي كنها كنها وحي أثقى كمشغولنا وحي له يصمارتك ثم قال أوحي ذلك ولو علم الشيخ الشيخ وهدوء قال لها بمكان أمير المؤمنين لقام إليه وسلم عليه أستغيكم مصلحين يعني ولبا وكيه ربا بالله لما سلانت ذو كدي ذي أستغيكم يعني كوقن عيني وحيدة هدوء الشيخ وقال لها إنه أمير المؤمنين مساعدك دح مرأيو انتو صوقع أيوك سلام الهوى لكن مؤقو يعني اسكي عبادة بضانو عبادة أصو مشغول كيها أيوك مؤقو ولكنه أصو ضعيف البصري وأنين أرق يسونا يعني قامي وانديه ساعت اسكال عيفان وكما أركا يكما قرمي فقال الوليد وحيري إني أنه لا أعلم وأنه من حاله حال كيس وأنه مثل ما تذكراني يعني سلعة أشياء الإنسان وبرانه نقوه حال كيس إنت قوة بذن وعلم بذن وصلاح بذن وعجيب إنه وهو أصو أحق أن نأتيه ونسلم عليه إن أن أتقنؤ سلانه أصلاح كحق له بذن إنه صاقع أنه سلام ما هي إن أن أتقنؤ سلانه أصلاح كحق له بذن أن سلانه ثم دار في المسجد بكسه ورقه حتى أتاه إلى ويمد ووقف عليه وسوكر استاغي وحيه وسلام وقال وحو إذا كيف شيخه أي شيخه سيئه فلم ينهد من مكانه ماش وفدي أغمى صوكعين سعيد بن وسيم ماش أغمى صوكعين من الصوفيرنين وقال وحو يري بنعمة من الله وله الحمد والمنة شيخه أغيقه واسكفي عنيه نعمة إلهي بكسه ويه وله الحمد والمنة فكيف أمير المؤمنين سيئه ثم ماشي تتكفر يوسيجي الأيون كيف أمير المؤمنين وفقه الله الله وافجيه لما يحبه ويرضى إلهي وحر رالي كيها هو وافجيه سيئة حالك آية فانطرف الوليد واسكك الدومي والحال واسكه يقول أوليها هذا بقية الناس ذاتك وناكسنا ذاتك كدم بيه وإنك آية بقية الناس واي هذا بقية سلف هذه الأمة ومدى سلف كذي ذاتك كدم بيه وإنك من كاس يا وحلم إذا حكدم في رجع تدك سلف كهاي لمدة يني وكاو ولما أفضت الخلافة وخلافة مركز سوق جارتي إلى سليمان بن عبد الملك سليمان بن عبد الملك بيسو ورجعت عند الخلافة كان للرجاء بن حيوة وحاصل هذا عنده وأبتي شأن يفوق شأنه عند سابقه منك يهرسله يعني ولا صاحب سكسي درمبو يعني سليمان بن عبد الملك هذا ولا حديدي فقد كان وحوا هذا سليمان وسليمان عظيم ثقتي كرسوني يسميه هو أنت به رجاء بن حيوة يعني كرسوني شديد الاعتماد عليه آد بو كرسون هذا الكيس وعسكني حريصا وحكود ذلك على أن يأخذ برأي رجيس إنه قاط في صغير الأمور أمور تتغير يرية وكبيرها وهو البو كرات شنيا ومواقف الرجاء بن حيوة مع سليمان بن عبد الملك كثيرة مثيرة ويفرب لنتهي بكلية وأنا وح مثيره يعني عقلي يعني قلبك كعينيك بيد أن أكبرها مد بيد لكن أن أكبرها مد أقوين شأن الحق شأنك وأعظمها مد أقوين على الإسلامية والمسلمين خضرا موقعه موقع سوي من أمر ولاية العهد وال ملك سليمان بن عبد الملك إنه وريجي ودنيا ما نحن ماذا وأمر أنتو حنو سنجيري كسر وات يا وحده معينه يعني قف كلا وقرأ يعني وبيعاتك وبقاوة حيال يعني لما كان أميين تا نين كان مركي اللي قصوا دوي هايبا بيعوا دسكا كقال يكون سوية ريا وحان يكون لازمين هيا إنا ذهبا نين كاذبا لألم وبايعوا تام بولي
yaa diidi karada waa qasab, waan la mubaayacoonay haddii la yahana hadhow lama khilaafi karade, ballankood ka baxday noqone. Marka baycadaasa dadkii qasab looga qaadi jiray waa dee midba midka ka dambeeya markaa qasaab ku qaban jiray. Marka waxyaalihii uu yacni kala kulmay waxaa ka mid ahaa markii ugu dambeysay ee baycadi uu ka yacni khilaafada islaamku uu ka dardaarmay ka ballamay, mowqicuhu mowqiciisi min amri wilaayat alcahdi iyo wa atharuhu fi lbaycati, yani siduu yani ugu doortay atharuhu yani fi lbaycati licumar bin cabdicaziiz. Suleymaan bin cabdimalik waxaa ku xigay cumar bin cabdicaziiz, yaa sabab ugu ahaa rajaa binu xaywa, ninkan rajaa binu xaywa ahe weliga bani umaya khulafadooda madaxda saaxiibba la ahaa, ninkaana sabab uu noqday waxay asagu walaalihii iyo wiilkiisa wiilashiisu doonaya inuu uga ballamee, ninkaan unbaa yani sabab ugu ahaa inuu cumar bin cabdicaziiz ilmaadeer yihiin uu ka dhiga wa cumar bin cabdicaziiz ilmaadeer bay yihiin. Xadasa rajaa binu xaywa taa sheekeeyey, qaala wuxuu yidhi lama kaana markuu ahaaday awala yowmi jumcatin, jumca maalinkeeda kii ugu horreeya mishaari safar ka mid a sanata tiscin wa tiscin, sagaashan iyo sagaal markay ahayd hijradu, kunnaa waxaanahay maca amiirilmuminiin, amiirulmuminiin miciisaan ahayn saaya Suleymaan bin cabdimalik bidaadiq, meesha daadiq la yidhahdo yani oo meel siriya ku taallo oo yani daadiq la yidhah, magaalo daadiq la yidhah siriya ku taallo. Marka kow, wa kaana wuxuu ahaaday qad arsala, mid diray jeishan ciidan, ciidan buu diray markaas aye ciidankaasoo aye ciidan weyn ayuu diray. Wa kaana qad arsala wuxuu diray jeishan ciidan la ji-an yani waayahay ila lqustantiniyati biqiyaadati akhiihi maslama, ciidan weyn buu diray oo meesha la yidhaha qustantiniya ayuu u diray, ciidankaana yaa hogaaminaya walaalkii maslamata bin cabdimalik yuu ciidanka madaxa uga dhigay. Wa macahu waxaa ciidanka kale la jiro ibnuhu wiilkiisa daawuuda, wiil asaga uu dhowa daawuud binu Suleymaan bin cabdimalik la yidhahdana ciidanku la socdaa, iyo wadaa'ifatun kabiiratun oo min aali beytihi ahli beytkiisa ka mida. Waqad aalaa wuu dhaartay oo calaa allah ibraxa inuuna ka duulin yani marxa daabiqa marja daabiqa meeshan daabiq la yidhaahdo yani inuuna beerteeda ka tegaynin xataa yaftaxa allahu calayhi alqustantiniya magaalada qustantiniya ilaa uu qabsado oo yamuuta ilaa uu dhinto. Falama iqtaraba mawcidu salaati aljumcati, jumcada salaadeeda markuu waqtigay soo dhawaada, tawadaa alkhaliifatu wuu weysaystay faaxsana alwuduua weysadii buu wanaajiyey, uma labisa xullatan khadraa isku joog cagaaran oo qurux badan buu xirtay, wactama bicimaamatin khadraa cimaamad cagaarana wuu ku duurtay, wa nadara fi lmiraati miraayad buu isku fiiriyey nadratan mucjibin binafsihi, intuu la gistay oo isku joog qurux badan iyo miraayad yani cimaamad guduudan uu ku duurtay ayuu marka khadraa cagaaran ayuu marka miraayad isku fiiriyey wey nadrata mucjibin binafsihi, nin naftiisa la yaaban masuwin bishabaabihi dhalinyaranimadiisana yani ku faanaya ku kibraayo. Wa kaana wuxuu ahaa fii naxwi alarbaciina min cumri, marka afartankii buu ku jiraa mase ragga uu kaamilsan yahay. uma kharaja wuu baxay liyusaliya binnaasi dadka inuu tujiyo aljumcata jumcada, falam yarjic min almasjidi masaajidka kamuna soo noqonin ilaa wahuwa mawcuukun asagoo aada u qandaysan, markuu jumcadii aye qandho unbaa ku dhacday asagooba qandhahaysuu kasoo noqday masaajidka. uma akhada wuxuu guda gelay aye yanqulu calayhi lmaradu yowman bacda yowmin, yafqulu calayhi lmaradu maradkii inuu kusoo cislaanayo yowman bacda yowmin, maradkii baa kusoo cimaanin maalin kasii dambeeya. Waqad sa'alanii wuxuu i su-aalay buu ihi rajaa binu xaywata odhanayo an adalla inaan ahaado qariiban inuu hayga dheeraanin buu ihi, waan sii cuslaanayaae hayga dheeraanin buu. Fadakaltu calayhi waan usoo galay daata maratin mar, fawajadtuhu waan helay oo yaktubu kitaaban isagoo warqad qoray, faqultu waxaan idhi maa tasnacu maxaa samaynaysa yaa amiir almu'miniin, faqaala wuxuu ihi aktubu waan qorayaa kitaaban kitaab acahadu aan ballamayo oo bihi asaga ilaa ibni wiilkayga ayuub ah, wiilkayga ayuuba in lala mubaayacoodo yani khilaafada uu qabto ayaan yani warqadaasaan qoraya. Faqultu waxaan yaa amiira almuminiin ina mimaa yaxfadu lkhaliifa, khaliifka waxa xifdinayo waxaa ka mida fii qabrihi qabrigiisa, oo yani dhibaatada qabriga iyo cadaabka loola xifdinayo, wa yubri-u dimatahu dimadiisana beri yeelayo cinda rad ilaahi agtiisana ku badbaadinayo, an yastaklifa cala annaasi dadka inuu madax oga dhiga arrajula saalixan, nin saalixu cibaadale inuu dadka u dhiibo, taa unbuu ilaahay agtiisa ku beri noqon karaa. Wa ina ibnaka wiilkaada ayuubun ayuuba ghulaamun wiil weeye lam yabluq ilxuluma bacdu, weliba waa wiil aan weli qaangaarin,
ولم يتبين لك كما عداني سلاحه من ضلاحه إنه نفي عن نقوم دون يرون الحن دون دون كما كالعداني ولي فتراجع مركز استرجع سيده إنا لله وإنا إليه وقال وحيري إنه كتاب ويكتبت وهو رقد أن اسكقري وأنا أريد وحن دون أن استخير في إنا لله كاستخار ويديه ولم أعزم يعني عليه لأقوان أن قاريه ويلكا كدقوا أقوان ماها ثم مزق الكتاب ورقد بدلجلعيه وما كسر بعد ذلك وجهه هذا يوم أو يومين ثم دعاني وإيري وقال وحيري ما رأيك في ولدي داود يا أبا المقدام هذا يعني ما هي كلها تقول كي يوينا داود أو من كذا قالكم مغر يعني يقول كي داود هذا أقرأ ما هذا يعني كلها فقلت وعان اللي هو غائبه ومقيه مع جيوش المسلمين المسلمين تم هذا في قصة دينيتي وأنت لا تدري ما قرر الآن أحي هو أم ميت وأن جهاد البحر مقنع هذا إنه لا يعني كلام كم ورنتي السيد ولا مضايع أو حبوقري قال وحي فقال وحي فمن ترى إذن يا رجاء يا مركي يا كلا تاي مركي إنا نكدقو يا دلعي يا نسايو يا كلا تاي إنا نكدقو يا رجاء فقلت وحانري الرأي لك يا أمير المؤمنين هم الكدق تاسو جيدا يا مقدر أصدقوا الدين يا وحر رباي إنه ذلك إحي صدن كوريقو هم السيف لا يحوي لهذا مركي الرأي لك يا أمير المؤمنين أسكال أرنك أي أسكال أي وكنت وحان هذه أريد مدالية أن أنظر إلى في ريثي من يذكرهم ذلك أشيغي لكي أستد أي أستع أي أستدعيهم إلى كفه واحدا واحدا حتى أصل إلى أن قال إلى عمر بن عبد العزيز عمر بن عبد العزيز بن أصعدا لكن يعني أنت كلور مكو صامر حرى مدر بين إلى هذا الرواب فقال وحول كيف ترى سيد محي قلتها إلى يعني عمر بن عبد العزيز مركبه هو لسه دعي عمر بن عبد العزيز كليه فقلت وحانري لا علمت موبي والله لا قدرت الا فاضلا كاملا عاقلا دينا من فضل بدن او علم بدن او عقل بدن او دينه دينه وعرف ومبارر هو قال فقال وحر صدقت الرمباسي انه والله لكذلك يعني لكذلك واصلا ولكنني ان وليت وادان عمر بن عبد العزيز اديبه او اغفلت ان كتب اولاد عبد الملك أساس ليه بن عبد الملك قال لنا سوما أولاد عبد الملك هدان كتبه كو ولا عليه أنا إلى دشي يكو أنا عند الله يري عبد الملك هدان كتبه لا تكونن وحين آنسا مع يعني بعضها فتنة فتنة نقول لا تكونن فتنة باهان دونت ولا يتركونه وقتك مهيان يلي عليهم أبدا إنه نحن لماذا عمر بن عبد العزيز ودايان مرنا بلقى مياه فقلت وحانري أشرك وداجي واحدا منهم من أيها كم من الوذاجي أو واجعله إيه أنا بعده قداشي سيدة وقال بقال المحوية إنها تلعب هذا عمر بن عبد العزيز بن وديمي وحانا كوئبا ننكر الرعب بن ملك ملعو ننكر ساكدن بيه ده ننكر ساكدن بيه ده بيه فقال وحر أصبت وآثير فإن ذلك كاسو مما يسكنهم ويجعلهم يرضونه حديث عن من أيها كم من الله مدعاوه ننكر ساكوئي قال لي هذا إنا المركز إذكرها للنقضان وعلى غير عباور ثم أخذ الكتاب ورقده وقاله وكتبه في يدك عن سوق قرى بسم الله الرحمن الرحيم هذا كتاب من عبد الله سليمان بن عبد الملك أمير المؤمنين لعمر بن عبد العزيز إني أنا وليته وأنت ولي وأنت ولي الخلافة فارودي من بعدي وجعلته حنكية لي من بعدي أصير ثلاث سنة ليزيد بن عبد الملك فاسمعوا له مغلى وأضيعوا أضاع واتقوا الله إلهك بغى ولا تختلفوا خلافنا او فتد مع طامعون قوة دمع إذن دمعان فيكم في جنوة هذه اللي اتخلافهم وقتها وعيمانا يضعف يفشل بايمانا ولا تنازعوا فتفشلوا ذا إلهي وتذهب الريحكم يعني هدودين اوه اتخلافنا واتفشل لسانه قوة بإنه اتقل سوا مركا يعني هاي اتخلافنا وقوة مركا يعلم به إذن دمع يمركا إذن دمعان واي ثم ختم الكتابة كتاب كيبو يعني ختمي وي وانا اولاني ايه ختمي وحالي لذا ان شبط اللو قد ابتي انتي ورقد يعني بابسد اللو قد ايه كوركنا شبط اللو قد ابتي لما فريكا رمكات لما فريكا حدي مرخد يعني اللو قد ابتو ننكي اللو دير ام بافران كرام وقتك اللو قد تلقالي ام بالفرا ياموي لما فريكا رواي ثم ارسل الى كعب بن حازم الى كعب بن حامد ننك كعب بن حامد الى هذا ادري صاحب الشرطة بليس اويناوا وقال له وحويري ادعو آل بيتي آل بيتك قرامتي ذرني بسوير فليستمعوها صوك المن وأعلمهم أشهد أن الكتاب كتابك الذي في يد الرجاء
ninkaa rajab ibnu xay wataa kitaabka uu hayo oo gacanta ku wada tus kitaabka tus waa warqad yani way shabaysan warqad baa ku dhex jirta wax ku qoran lama yaqaan huwa kitaabi anaa qoray wamurhum amar bian yubaayicuu inay la mubaayicoodaan aayahay liman fiihi ninka meeshaa ku qoran waa nin aan la garanin oo loo sheegayn inay la mubaayicoodaan ku amar هذا كتاب أمير المؤمنين قد عهد فيه للخليفة إنك خليفة قداشين نقول لها من بعد نقول لها أيوك قرمش وكلب الله مي وأمر وقد أمرني وحوي أمري أنا أخذ إن أنك قاضي منك حقنا البيعة إن أنك قاضي بلا لمن ولاه فقالوا حيدا ذين سمعا لأمير المؤمنين أمير المؤمنين والمغلين وضاعة لخليفة يعني خليفة خليفة من بعده وطلبوا لك وحيق الدلبين أن أستأذن الله إن أنو إدمو على أمير المؤمنين للسلام عليه مركو حان يعني ده نو أقلو وان رعني وان لم وان قادرني نمكي أوصو قرينة لكن وحان نو يعني أقلتا إن أنو أتقنو وان سلانو فقلت وحانو نعم فلما دخلوا عليه مركي سوكلين قال الله محويري إن هذا الكتاب كتابك الذي في يد الرجاء بن حيوط ورقد أنك رجب بن حيوان إلى أقعنتك هاي هو كتابي أنا قرأ وفيه عهدي باكويا لبلنك إلى الخليفة أن لبلن من بعدي فاسمعوا مغلى وأضيعوا أضيع لمن وليت إن كان مدحين كقدك وبايعوا لم بايعوا لمن سميت قف كان مقعبي في هذا الكتاب فضفقوا وحيقودك لن يبايعون إلى لم بايعون يا رجولا رجولا لننبا بعد الوقع هذا بلنك ثم خرجت وان بحيو بالكتاب يعني كتاب كيف يعني كتاب كيف سوبي ثم خرجت بالكتاب مختوما كتاب كيو يعني شبديسن يعني ساسا ختم ما سوبي لا يعلم احد وسوغينو يعني ومن الخلق كم ما فيه وحق قرن غيري وغير امير المؤمنين انا يا امير المؤمنين ما نك بس قرن دين كلو اوغ مجرو فلما تفرق الناس ضدك مركي كلا تغير جاءني وحي عمر بن عبد العزيز بايمي فقال وحري يا ابا المقدام ويعني رجاب حيوه إن أمير المؤمنين رجل نوي حسن الظن مليس أي ونحسن تايبي عنه أنا ونفع عن إما لنا يا وحو ونحسن بإما لنا وكان وحو هذا يوليني مد إتولسي من كريم بره واي وكان وحو هذا يوليني مد إلحيري من كريم بره وسافي وداده الشيء الكثير واي وأنا أد وناك إبو سمايه ودي وناك بو إما لسا وأنا أنو أخشى وحنك عبسنيا أن يكون إنو هذا قد أسند متري إلي حقيقة من هذا الأمر شيئا أمر كان يعني مبايعة أدنوغة قادة سيبالنكا إنو أنك إيسو تيريو أنك إيقام مدحي قد إيقام كعبسنيا فأنشدك الله إلهي بان كقود دارنيا وأسألك وحنك بسؤالنا بحرمتي حرمتي دي ومودتي أن تعلمني إنا دي أبيسيسو إن كان في كتاب أمير المؤمنين شيئا هدوك سغيا يخصني أنك إخسنيا هذا هو أنك إيقو سعوته إيشيك بوي حتى أستعف أن يعني أن كعف الطلبوان حتى أستعفيه أن كعف الطلب من ذلك قبل فوات الفرصة الفصل إنتي نتجد ورنك إنتوا ردي من يعفى عن ده عنهم نحن ما دون يه هدو أنا جي هني وإيش إلهي بانكوا داري فقلت له وحاني ربوري لا والله بانكوا دارته ما أنا وبمخبرك كوا رمي مايا حرفا واحدا هل حرف وكم إذا كوش يجي مايا ومما سألت عنه هذا ويجيته ورقد دعوة كورن هل حرف كاجش يجي مايا فتولى عني وإجد دقائق وهو قضبان وسوى يعري سوى ثم ما لبث موسى نجاني أن جاني من ويم هشام بن عز ملك وأنك بقر كاسلمان ولا الكيبايم وقال وحو إلياء أبو المقدام إن اللي عندك أرتع لو حيوصنا حرمة هي ومودة قديمة وصاحب فرع قديمة أنا هين حرمة أقول يا هينيه وإن لك عندي أرتع لو حتول له شكرا جزيلا وأنك أبا المرنية فأعلمني أغيسي بما في كتاب أمير المؤمنين نك ماشل هو قرأ إيشك سيسر ايغو شغنيو نيول بو واشو كانسان يا رجاب الحيفا حيو تالر جو كانسان نيول بو علي ايشيك وحال ربا ان لوغادو فإن كان هذا الأمر أمرك إليا حدي ننك ماشا لو قري أن أنيق أحي ولال كيس بركو دين تاسايا اسكو ماشا سكتو وان آموسي وإن كان لغيري ننك أنا حدي لهم عابين تكلمتو حدا أن حدا ليا دو دياي فليس مثلي أنوكالي من موسى هاني من قف ينحى لقدر يعني هذا الأمر أنا وكله أوجوج إن نك الله مقعب مناسب ما هي هذول نك الماشي كو قرية نية وماشي أنس كدعية إيش شغني خاص إيش شغني ولك العهد ولك وحاقوس قلنا لعهد الله إلهي بلنكيس وإن كان ذي ولك وحاقوس قلنا لعهد الله إلهي بلنكيس ألا أذكر اسمك أبدا إن أنا ذي رجب الحيفاء يا بالحيوة إيش شغني يا بلن إلهي كو قاضي مك أذى مقعب ماشي جاي ولقي
فقلت له وعن لا والله لا أخبرك كل شيء ما يبي حرف واحد هل حرفك هذا شيء ما مما أسر إلي وحي يقصر أمير المؤمنين فانصرف وتبي وهو يضرب يعني أسوق رفع قراعة كفا بكف أسوق عمها ساعة أسوق قراعة يابر نينك عجيب ولا هذا المقتل يعني أسوق ساعة عمها أسوق قراعة يابر أيه إذا دقائق ويقول أوليه لما يكون هذا الأمر والأمر كي يقصر ناندونا إذا أنا نحيط عنه هذه أنا اللي يقفه طلو يا الله ديب دون هاي والله نينك الله ديب دونه هم بان أنا يعني يعني أفر ياوي يعني أفر ياوي أتخرج الخلافة وخلافة من يكبح دونتا من بني عبد الملك عبد الملك من يشيز من يكبح دونتا سليمان مركوي عمر بن عبد الملك مركوي نقوى نفي عن أقر مركوي نجا كويري محو كويري سليمان بن عبد الملك لكن يعني عبد الملك من يشيز مرنك يعني أورالي أول نقول ما ينبرون دين ما ينبرون فتنة نقول إذا سمونين وكاتوك يا بيوي وحكم يعني دتك وحكم نحن مجعل مجنوان آية مركا أتخرج الخلافة من بني عبد الملك والله بان كرنا أرتي إني أنو لعين أولاد عبد الملك عبد الملك أولادي سننك أقف اللي بدنا وانك خرت خلافة رأي عبد الملك إني كبح على ما أقلم بيقول ننك أقف اللي بدنا وانك أقول هل كجري وانك ولي عبد الملك ننك علينا هل كجرينا وانك وان مرحبا وهشام بن عبد الملك وان مرحبا ماذا اللي جعله نقول بحولي ما شعنا مناسبة ثم دخلت وان قليب على سليمان بن عبد الملك بانو قليب فإذا هو يجود بالروح نفتا بهيسابه أبل قصر دوادي مركب فجعلت وحان قد قليب إذا أخذت السكرة مركي قبط حنونك يعني سكرتها هيدا ومن سكرات الموت آية أحرفه وان ليحنيا نحو القبلة قبلة حق يدان ليحنيا فكان وحوى يقول مثل هذا لي وهو يعني يشهق أسأل يعني لو نفتبع قادسه أي لم يعني ذلك بعد يا رجاء ولوي ولوي يعني مر كان حق قبله أجهده وحوليه ولوي أي حتى فعلت ذلك مرتين لبقى أربان سيدا كسما يوم مرمو لحق أجهدني أوليه ولوي فلما كانت الثالثة مر كانت قال وحوي الآن يا رجاء حتى لجواء أجهده أي ولكن نفتك بحيث وقرنا الآن يا رجاء إن كنت تريد أن تفعل شيئا حتى هذا أنت إذا وحي قصة ميسف فعله أشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله أي فحرفت وان جيذي نحو القبلة فما لبث من قال أن أسلم الروح والروح دي سئنو ديبي مركبة نفتك بحيث بحيث وقرنا مركبة نفتك بحيث بحيث أي عند ذلك بان أغمضت عينيه لبدي إن رضي بان لابي وسجدت يعني وسجدت يعني وان دلي بوري سجيته وان دلي بقطيفة خضراء بستقع عقارا أيها قرح بدن بان سيدا أبود دلي بوري وأغلقت الباب الباب كمان عليه أحري وخرجت وان صوبحي فأرسلت يعني ويدرت إلي حقيقة زوجته زوجتي سبا يسو درتي تسألني عنه أيضا يويدينس سيئة هاي بيلاد وح أصو قلي رجاء هاي نولو أقلي نوصو قلي مجر تدك إيه الكتاب نوال لقع اليو آية مركا زوجتي سحاب في سبا ويديسو وحي تريبو لسيئة هاي وتظلم وحي قد طلبتي أن تندور إليه إنا يفيرس آية فشفقت وحان كعب صدي فشققت دي وحان بلي عنو حقيس الباب الباب كبان سيدا أبو فيدي وقلت للرسولها قفك إيسو درتتا وحانو إري انظر إليه فيري لقد نام وصحري الساعة تهدو صحري بعد سهر طويل سوجيت أربو كجري تني حلقية تني شلقية مصحري سوما حدو يرقم آية آية ويرسحري فدعوه اسكد آية سيدا أشك سيدا أشك يعني نيك يصدر سطيب وتصيب الواقع من الودنية ممكن تبرو ساقو الودنية واقع حدو يرقم آية وحي يركي السريحية غفات كي يعني اسكد آية يعني أشك آية فرجع ونقضي وفأقبرها وشيء زوجي سي فقبلت ويأقبش ذلك وإقرد وحي يقينسي أنه نائب هدو وير يعني انتو حقا ونحريصة هلئو يرقما بس هردد أقوان صنمين لدابت انتو كاي حقا حقا معسان هذا آه واندينينا كما أمي أجل وكما أن لقصوا نقول الوالدتي ثم أحكمت إغلاق الباب مركوز تي إقاقنا عضي زوجي سي إقاقنا عضي الباب كبان سيسي عن أصغي وان حريب وانقف لي آه وان أتكييو آه وأجلست وان فريسي عند وقتي سحارسا واردة أثق بها أنكو كالصوني وأوصيت وان أدر دارمي ألا يت يعني ألا يتزحزح إنه كدقاق عن مكانه حتى أعود ما يشاء الباب كدقاق إلى أن كسو الله بتقول
أي وألا يدخل إنه سأقول على الخليفة أحدا أبدا كائنا من كان نينكو دونا بها النقض نينكا دفت أوفض لبداما بها النقض نينكا سوكوي مال الألباب تحتفر إلى أن صلى الله نينكا بقلين كرتد بها نيربو وعلى نينكو كرسوية بس ومليت وانت ايبوري فلقيني الناس ضدك بها إلى كل وقالوا وحيدا كيف أمير المؤمنين أمير المؤمنين سيئة فقلت وحاني ربوري لم يكن موسى هان منذ مرض انتو حنون صدين لغا سواب الله أسكن منه الآن وحو كحسن لون يهي مجر ولا أهداء كدقين هدو كدقين آي وحسن لون يهي آي ودقين هد دقمد حقيقنا هيد ودقين بس سكرات كبار دعفي سوما فقالوا وحيدا ذين الحمد لله إلهي باب مهضل هدوب النصر هلا يعافي ماذا ودقين ثم أرسلت وهان دري إلى كعب بن حامز بانو دري كعب بن حامز وأنكي شرطة صاحب شرطة نك عينك أوينا أيان أويري فجمع أهل بيت الأمير المؤمنين بسوك المية جميعا في مسجد الدارق وحان إلي أهل بيت كورتن إبو يرو مساجد كقصة كل من فقلت وحان إلي بيري مركي سأروري بايعوا لما بايعوا ذا لمن في كتاب أمير المؤمنين أمير المؤمنين ورقد ديسان آن هايون ننك كقرا لما بايعوا ذا فقالوا حيدا ذين قد بايعنا وان لما بايعونا مرة والنبايع أخرى مركلنا هدارة وعلم بايعوننا فقلت وحانري هذا أمر أمير المؤمنين أمير المؤمنين أمر كي سواه بايعوا على ما أمر به مر لبعض إلى هدامة تذكى بيعك قادة إلا مبايعوه أركاته لم بايعوه ويعني مرحبا بايعوا على من أمر به ولمن سمى نكون مقعب في هذا الكتاب كتاب كان المختوم يعني بخصدي او يعني شابه ديسن كتابك كو قرن يعني المقعى منك كو قرن مقعيسة كو قرن لما بايعوه فبايعوه ولما بايعوه رجلا رجلا رجل نبتي ساك عن تقاضي منك ورقتهم كو قرن بلا الهي وينا لما بايعونا راعينا ادعينا نيو البساس وبلنا وكقال اي انه هدو خلاف جيني بالرب اي فلما رأيت مركان اركيبوري اني انه قد احكمت الامر امرك انا الصبي قلت وحاني ربويري ان صاحبكم قد مات سليمان بن عبد الملك وادنتي بانيرم اي انكي بقر كاي موده وادنتي وانا لله وانا اليه راجعون اي وتعزيدي بس وادنتي نكان اي وقرات مركاتا اغري عليهم دسود الكتاب فرقدنا انتهم فريبان مركا هورتوده كو اقريبو فلما انتهيت مركا سو غاري الى ذكر عمر بن عبد العزيز نينك او خليل كو كبلمي اي اول ادم مبايعوتين او امرك كو وريجينا وعمر بن عبد العزيز مركان نادى وحاد واق هشام بن عبد الملك هشام بن عبد وانك داو ايماني ولا نين اني ايغا اوليتن ما جيرين كلا وسوما اي نينكي ما دواق لا نبايعه ابدا ولغا ان لن مبايعون ما انها اسكو دالين اي لا مبايعون ما فقلت وحانري وحانري بوري اذا والله اضرب عنق قورتان كا غوينينا كان كا غوينيا حيل امر بو قبايه خليفك با امري نينكي عيدمه وينانا وغرب تاغي عيدنكي سنه واديا يا الزيد كرس لقاعدين كرب نينك الزيد قرط على جروي سليمان بن عدن ساسك أمره نينك الزيد هل كرك على جويد وعندك المسلمين تخلفوا كنيء هل الدليل نينك الزيد سوما مرك كرك أنك أقولي يا قم استأجوا فبايع حد استأجوا ولا مبايع عبده قصبكم وياه آية فقام هو استأجي يجر رجليه أسوق الله بدل لقول جيده فلما انتهى إلى عمر عمر مركو قاري قال وحيري إنا لله وإنا إليه راجعون وهو يسترجع لمصير الخلافة إلى عمر دون يعني أي دونه ودون إخوته من أولاد عبد الملك سواء يعني لوجه جيد يعني أول ما الكاسو لما بايعوا قعد أنت صار مركاسوري إنا لله وإنا إليه راجعون نينك الدين طيب كمان مرسنة وعكم مرسية خلافة وريكتي أي كم وريكتي عمر بن عبد الزورك أي ما مخلافة بقى وريكتي بولا يعني عمر بن عبد الملك وريكتي هم أولاد عبد الملك بيكتكتي وقال عمر عمر وحيري إنا لله وإنا إليه راجعون أسنوه استرجع سدي وكان يسترجع لمصير الخلافة إليه على كره منه عمر بن عبد العزيز محوك استرجع سنيا خلافة لو مقعاوي أسنقو الله بلنك اللقو قاضي يوبرال بكاهم نين يعني أدك علما يا هلا يديبو نين وحولي إنا لله وإنا ما قاضي كان محلي يوديب مرة بقى محلي يوديب من اللي والله أنا سيقول الفوق يمجر ما شاء الله فكانت وحياتي بيعة بين نغطي جدد الله فيها للإسلام إلهي وإسلام كأو عصبوني فيه آيه
جدد الله فيها للإسلام شبابه ورفع للدين مناره من نار الدسان وأتاقه فضوبا يعني جنة لخليفة المسلمين بأسر ناصر سليمان بن عبد الملك فقد أبرى وحبري لذمة ودمديس أمام الله بتوليته مركو يعني توليته كوره يجي أوليبي يعني أول سيار رجل صالحا نكي وناسنا وهنيئا يعني بقاكسي يخير نهوصب نادر لوزير الصدق ننكي وزيرك هاي رنتها رجاء بن حيوه فقد نصح لله إلهي بأون نسيحي ولرسوله بأون نسيحي ولأئمة المسلمين بأون نسيحي انت تاصر لبا رجاوه أمر يا أمد إنه نمو نحسن يعني مسؤولية مناسبة إنه قبطو انت تاصر أمر يا فير أكاو لكن مركز نسيح بحية نكاس وجزى الله الله يعني كجزي البطانة جميعا أصالحة أول نحسنة الخير يا خير كبدنا يدوى بدانا يعني وحالي هذا بدانا ترجل خاصة هو نينك مدح لا تتكلم تليتي يا بدانا ليدا هذا بدانا ونحسن كل آله ستنا إلهي وكهنوني بدانا تشر دد حنون هذا وزركوين وكلطلنا